بسم الله الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان کے بعد میں دعوت دوں گا ظہیر الہی کو کہ وہ آئیں اور آ کر تلاوت کلام پاک ارشاد فرمائیں۔ ظہیر الہی۔ اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان المتقین فی جنات ونہر، فی مقعد صدق عند ملیک مقتدر، في مقعد صدق عند مليك مقتدر، بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان، بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، الرحمن علم القرآن خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، صدق الله العظيم۔